الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا، يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا. إنني في بحر غم مغرق، خذ ذي ساحلنا أثقالنا. آج مکشف از عالم مظہر نور خدا نگسار پیر کامل کامل را را رما. ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. رضي بابا وزبلان صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. حضرات گرامی، آج دن عظیم و شان دن نے جو مادر مبارک دا مالک، اس دن دے فجوز و برکات تو سانو سب نو مستفید ہونے دے توفیق عطا فرمائے. حضرات گرامی، آج دا جو مادر مبارک دے خطاب اندر حضرت امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے پیارے دماد تاجدار حلاتا شیر خدا داماد مصطفیٰ علم دار حبیب کبریا زوج زہرہ بطول حسنین کریمین دے کریم بابا مولود کعبہ حضرت سیدنا مولا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی عظمت شان فضیلت ولادت بیان کرنے شرف حاصل کرانگا. مالک اپنے حبیب علیہ السلام دے صدقے نال صحیح معنی وچ بیان کرن دی سنن دی سن سنا کے عمل پر ہون دی توفیق عطا فرمائے، آمین سبحان اللہ. حضرات گرامی، خالق کائنات دے پیارے پیغمبر علیہ السلام، میرے اور تواڈے پیارے نبی علیہ السلام نے مولا علی پاک نو ارشاد فرمایا کہ اے علی، ایک دعا مگیا کرو. یا رسول اللہ، کیڑی دعا مگیا کریے؟ فرمایا کہ رب دی بارگاہ وچ دعا کیتا کر کہ یا اللہ، مینو اپنے نزدیک وعدہ پورا کرنے والا بنا. پھر عرض کرنا کہ مولا علی نو سرکار مدینہ نے فرمایا کہ اے علی، ایک دعا کیتا کر رب دی بارگاہ وچ، یا اللہ مینو اپنے نزدیک وعدہ پورا کرنے والا بنا. اور دوسرا اس دعا دا حصہ کیے، فرما کہ یا اللہ، ایک تا وعدہ پورا کرنا والا بنا، تا دوسرا ایمان والیاں دے دلان اندر میری محبت پیدا فرما. جڑی آیا مبارکہ میں پڑھیے، اے جی ایت نازل نہیں سی ہوئی تے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم اے حضرت علی نو فرما رہے سن، تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ نو آپ فرما دین کہ اے آیت کریمہ نازل کنی سی ہوئی تھی، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے مولا علی نو جدو اے گل کی تھی
فرمایا کہ دعا کیتا کرو کہ رب دی بارگاہ وچ کے وعدہ پورا کرنے والا بنا اور دوسرا ایمان والیاں دے دلاں اندر میری محبت پیدا فرما. حال کے کائنات دی بارگاہ دے اندر مولا علی نے دعا کیتی ہے اللہ مینو اپنے نزدیک وعدہ پورا کرنے والا بنا. دوسری مولا کریم ایمان والیاں دلے دلاں اندر میری محبت پیدا فرما. حضرت ابن عباس فرما دینے جدو مولا علی نو نبی نے آکھیا رب العالمین اس موقع تے عہد نزول فرمایا فرمایا سونے دسو بے شک جڑے لوگ ایمان لے کے آئے اور پھر اچھے اچھے کم کیتے نے فرمایا انہاں دے دلاں اندر میں رب نے علی دی محبت پیدا فرما دیتی ہے. حضرت گرامی رب العالمین نے عہد نزول فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات سيجعل لهم الرحمن ودا. قال کے جنات نے ارشاد فرمایا سونیا اپنے علی نو کہہ دیو فرمایا سونیا اپنے علی نو کہہ دیو جتنے بھی ایمان والے نے صاحب ایمان لوگ نے جنہ میرا کلمہ پڑھیا فرمایا سونیا علی نو کہہ دیو انہاں دے دلاں دے اندر میں علی دی محبت پیدا فرما دیتی ہے. اس واسطے سنی لوگ قیامت دی صبح تک یہی کہندے رہن گے محبت پیار نال جگ باویں خفا ہووے چلو حیدر دی گل کریے جگ باویں خفا ہوئے چلو حیدر دی گل کریے چلو حیدر مل کے کوئی زبان خاموش نہ رہے جگ سارا خفا ہوئے چلو حیدر دی گل کریے چلو حیدر. کیا بات مل کے بابا سے بلند جگ باویں خفا ہوئے چلو حیدر دے گل کریے خوش سونا خدا ہوئے خوش سونا خدا ہوئے چلو حیدر دی گل کریے خوش سونا خدا ہوئے چلو حیدر چلو حیدر دی گل کریے. میرے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا علی دا ذکر کرنا عبادت علی دا ذکر کرنا بولو عبادت ہے علی دا ذکر کرنا. امام الانبیاء فرما رہے نے علی دا ذکر کرنا عبادت علی دا ذکر کرنا سرکار فرما رہے نے عبادت. حضرت گرامی امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے میں اپنے ابو جان جناب ابو بکر صدیق کو سنے ہیں اما جان تو سکی سنے فرمایا میرے ابو جان نے ارشاد فرمایا جی
کے سرکار نے فرمایا ہے علی دا چہرہ تکنا عبادت حضرت ابن عباس گل کر لی حضرت ابن عباس فرما دینے اگر میرے کو میرا عقیدہ پوچھنا چاہتے ہو ہاں جی ارشاد فرماؤ آ فرما دینے دنیا دے سارے درخت اگر کلمہ بن جان سمندر دریا سارا دا سارا پانی سیائی بن جائے حضرت ابن عباس فرما دینے جنتے سارے انسان مولا علی دی شان لکھنا شروع کرن سیائی ختم ہو جائے گی قلم ختم ہو جان جنتے انسان لکھنا لکھنا مولا علی دی شان تھک جان گے مولا علی دی شان پھر بھی زیادہ ہے مولا علی دی شان پھر بھی بولو مولا علی دا مقام زیادہ ہے مولا علی دی شان زیادہ ہے حضرت گرامی اج تیرہ اج گیارہ رجب المرج شریف ہے تیرہ رجب نو مولا علی دی ولادت ہوئی ہے اس واسطے قریب جمعیت امام الانبیاء دی پیارے غلام پیارے ویر مولا علی دی بارگاہ دی اندر حاضری شرف حاضر لگوان دے شرف حاصل پہ کرنا تسی بھی لگوا رہے ہیں میں بھی لگوا رہے ہیں ایک ہی ایسی عبادت کر رہے ہیں حضرت گرامی مولا علی دا ذکر کرنا سرکار فرما دنی عبادت ہے او امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت جناب ابو طالب ایک کون ابو طالب مولا علی دے والد گرامی دا نام ہے مولا علی دے والد گرامی دا نام جناب حضرت ابو طالب ہے آپ جناب گئے ہوئے کتنے ملک شام دے اندر تجارت واسطے جناب ابو طالب گئے ہوئے حضرت گرامی جدو ابو طالب نے ملک شام تجارت کر لی کافر دے نال ساتھیاں دے نال جدو واپس مڑن لگے نے حضرت گرامی دوست کہن لگے حضور اسی تجارت کر لی کاروبار کر لیا اسی لین دین کر لیا فرمایا کی کہنا چاہتے ہو آدھر ابو طالب ساڈا دل کردہ ہے ملک شام دے اندر ایک بزرگ نے بابا جی نے جندہ نام مشرم بن وحید ہے آؤ بزرگ نے انہوں نے زیارت کر لیے سلام کر لیے جناب ابو طالب نے فرمایا کہ ضروری جانا انہوں نے کہ حضور آئے بڑا جمندہ زاہد تیابت ہے انہوں سلام کر دے جائیے جناب ابو طالب نے فرمایا زبردستی لوگوں نے کیا حضور نال چلو کچھ بندے نال مجوسی انہیں آکھیا ادھر جانا کیسا وہ تے کسنا گل نہیں کردہ کسنا ملاقات نہیں کردہ وہ تے اپنے دروازہ بند کر رکھ دے کمرے دے اندر بند رہندہ ہے وہ تے اللہ اللہ کردہ ہے اللہ دی عبادت کردہ حضرت گرامی عرب دی توحید دا قائل ہے رب دی توحید دا قائل مشرم حضرت گرامی ہوندا کیے جناب حضرت ابو طالب نے زبردست سے دوست لے کے گئے جدو لے کے گئے جدو تے پہنچے دروازہ مولا علی نے مشرم دا دروازہ کھڑکایا اچھی آکو سبحان اللہ مشرم نے دروازہ کھڑکایا حضرت ابو طالب نے جناب مشرم دا جدوں دروازہ کھڑکایا وہ بابا 190 سال اٹھ نہیں سکدا چل نہیں سکدا 190 سال دی عمر ہے حضرت گرامی جدوں دروازہ کھڑکایا مشرم نے اندروں پوچھیا کون ہے آپ نے فرمایا میرا نام ابو طالب ہے میرا نام ابو بابا پوچھن لگیا دروازہ نہیں کھولیا اندر بیٹھ کے پوچھتا ہے تیرے والد کی نام ہے تیرے والد کی نام ہے آپ نے فرمایا میرا والد نام عبد المطلب ہے جدو عبد المطلب نام سنیا بابا کمبر لگ پیا اپنے مریدان تے درویشانو کہن لگا اٹھاؤ میں نو میرے دروازے تے
آشرم جان دا نہیں کوئی ملاقات نہیں ہے سبحان اللہ ابو طالب دل کہندا دروازہ کھولو ذرا ملاقات علی دا بابا باہر کھڑا دروازہ کھولو جدو دروازہ کھولیا دروازہ کھولیا اے جدو دروازہ کھولیا ابو طالب دل ملاقات ہوئی حضرت گرامی علی دا بابا ابو طالب حضرت گرامی جناب ابو طالب فرمان لگے بابا کیویں دی گل کر رہے تینوں کنے دسیا ہے علی کیسا میرا نام کس طرح پہچان رکھی ہوئی کیویں پتہ چلے انہیں آکھے جی میں جاننا میں کس طرح مشرم گندے میں رب دی بار گئے دعا کی تیسی رب العالمین جب تک میں علی دا بابا نہ ویکھ لواں تب تک میری روح قبض نہ کری اب تک میری روح قبض نہ کرے اس واسطے میں جانا ہوں حضرت گرامی مشرم پوچھن لگا ابو طالب تیرا ویر کو عبداللہ ہے آپ نے فرمایا ہے سی وفات پا گیا اچھا جی انہوں نے وفات ہوگی جی انہوں نے وفات ہوگی وصال فرما گئے نہیں مشرم کہن لگا پھر انہوں نے ایک بیٹا محمد بھی ہونا چاہیے ہے فرمایا ابو طالب خوش ہوئے نے بھتیجے دا نام سن کے خوش ہوئے آ فرمان لگے ہاں ہے بیٹا نامی محمد 29 سال دا جوان 29 سال دا جوان 29 سال دی عمر حضرت گرامی مشرم بابا کہن لگا 190 سال دی عمر والا وہ کہن لگا ابو طالب جاؤ 1 سال تو بعد اللہ تعالی تیری بیوی دی گود اندر ایک بچہ عطا فرمائے گا اوندا نام علی رکھی او محمد نبیاں دا سردار ہوے گا علی ولیاں دا سردار ہوے گا علی بہت شکریہ حضرات گرامی مشرم کی کہندا ہے محمد نبیاں دا سردار ہوئے گا تیرا بیٹا علی ولیاں دا سردار ہوئے گا حضرت گرامی مولا علی دی جدو گل آئی ہے جناب ابو طالب فرمان لگے مشرم میں کس طرح یقین کر لواں کہ تو ٹھیک کہہ رہا ہے کوئی دلیل ہوئے میں مان جاواں مشرم کہن لگا ابو طالب جو گل کرے گا میں پوری کر چھڈاں گا کی دلیل منگ دے ہو حضرت گرامی جناب ابو طالب نے فرمایا آ ویکھنا پیا تیرے دروازے دے باہر جناب انار دا درخت سکیا سڑیا ہوا ہے میں چاہنا ہرا بھرا ہو جاوے توجہ فرمانا مسلمان بھائیو یہ ہرا بھرا ہو جاوے تے تو پھل لگ جاوے پک جاوے میں من جاؤں گا مشرم جناب باہر نکلیا انہیں جولی پھلا کے رب دی بار گئی دعا کر دے اے پروردگار عالم تینو 5 تن پاک دا واسطہ تینو 5 تن پاک دا واسطہ درخت نو ہرا کر دے حضرت گرامی جدوں دعا کیتی مشرم نے واسطہ کیندا دیتا بولو
پانچ تن پاک دا واسطہ دیتا ہو واسطہ دے کے اندر رب العالمین نو ہرا کر دے حضرت گرامی درخت ہرا ہو گیا ہو ہرا بھرا ہو گیا پھل پک گیا ہو جناب ابو طالب نے پھل کھادا سیدھا جناب اپنے علاقے اندر پہنچے نہیں اپنے جدو گھر اندر پہنچے نے گرامی قدر حضرات ادھر مولا علی اپنی ماں دی شکم وچ آ گئے سن ماں دے شکم وچ آ گئے سن جدو چھ مہینے ہو گئے چھ مہینے جدو ہو گئے جناب حضرت فاطمہ بنت اسد حضرت گرامی جدو فاطمہ بنت اسد دے سامنے تواڈے میرے رسول آندے نے فاطمہ بنت اسد کھڑیاں ہو جاندیاں نے جناب ابو طالب نے ایک دفعہ ویکھیا برداشت کیتا ہو دوسری مرتبہ ویکھیا برداشت کیتا ہو تیسری مرتبہ غصے دے عالم وچ آ کے کہن لگے اے فاطمہ محمد بیٹا ہے محمد بیٹا ہے بیٹے دا حق بندا ہے ماں دی عزت کرے ماں دا احترام کرے او بیٹا تو ماں ہی خیال کر جدوں سامنے آندا تو کھڑی ہو جانی ہے آپ نے فرما ابو طالب غصہ نہ کرو غصہ نہ کرو غصہ نہ کرو میں مجبور ہاں فرمایا کیوں مجبور ہے وجہ کی یہ گل کی ہے حضرت گرامی حضرت فاطمہ بنت اسد کہہ دیا نے آج جڑا بچہ میرے پیٹ اندر ہے جدو محمد سامنے آندا ہے اے بچہ مینو آندا ہے کھڑی ہو جا کیا بات ہے بھی کیا بات ہے سنیو کیا بات ہے اے بچہ مینو مجبوراً کہندا ہے کھڑی ہو جا ادھر گل کر رہے نے ادھر حضرت امیر حمزہ آ گئے نے امیر حمزہ جدو ویکھیا جناب ابو طالب تے میاں بیوی خوش ہیں گرامی قدر حضرت امیر حمزہ آ کے کہندے نے مینوں اج بڑی خوشی ہوئی ہے تسی میاں بیوی بڑے خوش نظر آئے جے وجہ کی گل ہے حضرت ابو طالب کہہ دے رہے میرے حمزہ فاطمہ بنت اسد کہہ دیا نے میرے پیٹ میں جڑا بچہ ہے محمد جدو میرے سامنے ہوں صلی اللہ علیہ وآلہ وسلم یہ بچہ میں مجبور کرتا ہے کھڑا ہوں تے برا اے بھی کدے ہویا ہے اس طرح کہ بچہ پیٹ میں چو بھی اٹھا لے آپ نے فرمایا میرے حمزہ کہنے لگے کوئی گل نہیں اسی تجربہ کر لینے آئے ایک کندھے تے فاطمہ بنت اسد دے ایک کندھے تے میرے حمزہ نے ہاتھ رکھیا دوسرے کندھے ابو طالب نے ہاتھ رکھیا ہاتھ رکھیا کہ ہن کس طرح اٹھن گے حضرت گرامی جدو ہاتھ رکھ لے نے کندھیاں تے کہن لگے محمد ذرا سامنے آ محمد سامنے آ ذرا چہرہ وکھاؤ جدو میرے تواڈے امام الانبیاء سامنے تشریف لے کے آئے یا سامنے آئے ابو طالب ہو گئے امیر حمزہ ہو گئے فاطمہ بنت اسد کھڑیاں ہو گئیاں نے کیا بات ہے مسلمان بھائیو مولا مرتضیٰ دے مانی بیٹھے ہو شیر خدا دے مانی بیٹھے ہو حیدر کرار مشکل کشا دے غلام بیٹھے ہو حضرت گرامی نو مہینے پورے ہو گئے حضرت جن امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے غلام و جناب ابو طالب نے فرمایا آ فاطمہ بنت اسد طواف کعبہ کر آئیے طواف کعبہ کر آئیے حضرت گرامی جدو عورت دن مکمل ہو گھرو باہر نہیں نکل دی رب دیا حکمتاں ہوں دیا نے رب دی حکمتاں ہوں دیا نے حضرت گرامی فاطمہ بنت اسد جناب ابو طالب جدو گئے نے طواف کعبہ کیتا ہو ایک چکر لگایا ہو دوسرا چکر لگایا تیسرا چکر لگایا ہو حضرت گرامی ولادت اسار نمودار حضرت فاطمہ بنت اسد فرما دیا نے ابو طالب میرے گھر ولادت اسار پیدا ہو گئے محسوس ہو رہا ہے حضرت گرامی ابو طالب نے فرمایا گھر چلیے انہیں آخیا نہیں گھر دور گھر نہیں جا سکتی
حضرت گرامی فاطمہ بنت اسد مولا علی دی ماں ہے، حضرت مریم سلام اللہ علیہا عیسیٰ نبی دی ماں ہے۔ جدوں عیسیٰ نبی دی ولادت ہوئی ہے حضرت مریم کعبہ کیڑا سی بیت المقدس او دے وچ موجود سن، جدوں ولادت وقت قریب آیا آواز آئی مریم ایتھو چلی جا میرا گھر ایک سچا خانہ نہیں، ایتھے بچے پیدا نہیں ہو سکتے۔ حضرت مریم سلام اللہ آواز آئیے تسی چلیاں جاؤ میرے گھر تو دور ہو جاؤ۔ فاطمہ بنت اسد کھڑیاں نے حضرت گرامی جناب ابو طالب نے فرار دے قریب ہو جا خانے کعبے دی دیوار دے قریب ہو جاؤ۔ جد قریب ہویاں نے آپ نے دیوار خانہ کعبہ دی دیوار دے ہاتھ رکھے لے پاؤں قریب کیتے نے پیٹ نال لگا کے کہہ دیا نے اللہ اے میرے پروردگار اس بچے دا واسطے انتظام فرما دے۔ کیا بات ہے، خوش ہویا خوش ہویا مولا علی دنات خوش ہویا، کیا بات ہے۔ حضرت گرامی جدوں قریب ہویاں نے عرض کردن رب العالمین اس بچے دی عزت آواز تائی ولادت قریب انتظام فرما دے۔ حضرت گرامی خانہ کعبہ پنج پہاڑاں دے پتھراں نال بنیا، اٹا نہیں ہو لگیاں جڑی ایتھے لگدیاں نے، پنج پہاڑاں دے پتھر لگے ہوئے نے۔ پہاڑ کدوں پھٹدا ہے، میں قرآن کھولیا خالق کہنا نے فرمایا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشيا، فرمایا اگر میں قرآن پہاڑا تے نازل کردا پہاڑ ریزہ ریزہ ہو جاندے، یا کوئی تور تے موسیٰ کلیم اللہ کہندے لن ترانی، یا اللہ میں تینوں ویکھنا چاہنا، فرمایا موسیٰ تو مینوں ویکھ نہیں سکدا، مینوں ویکھ نہیں سکدا۔ گرامی قدر حضرات ہویا کیویں، یا اللہ میں ویکھنا، رب نے فرمایا اے کو تور پہاڑے جتھے تسی آ کے میرے نال گلاں کر دے ہو، میرے نال آ کے گفتگو کر دے ہو۔ اس پہاڑ تے میں ایک تجلی سٹنا وا، وہ تجلی کنی آئی، علماء کا ارشاد فرماؤں دے نے چھوٹی سوئی اندے نکے دے کروڑویں حصے دے کنی تجلی ہوئے گی، خود اندازہ لگاؤ۔ حضرت گرامی جدو تجلی سٹی او نور سی پہاڑ ریزا ریزا ہو گیا، پہاڑ یا قرآن پھٹ جائے یا نہ تے کہ قرآن آل پھٹ جائے۔ علی کون ہے جدا ایک بیٹا جندا نام حسین، جندے سر دی تلاوت قرآن کیتی ہے، اے نعت ایک قرآن میرا علی، میرا علی نعت ایک قرآن ہے۔ حضرت گرامی جدوں قریب ہوئی ماں فاطمہ بنت اسد، اے دیوار پھٹ گئی، دیوار پھٹ گئی۔ میں کئی کتاباں چ وکھا سکنا گرامی قدر حضرات، جدوں کتاب حضرت گرامی دیوار پھٹی ہے، فاطمہ بنت اسد نو بقاعدہ آواز آئی تیرا گھر دور ہے میرا گھر نیڑے، میرا گھر قریب ہے اندر آ جاؤ۔ جدو اندر گئیاں نے دیوار بند ہو گئی، اتھے کوئی دائی نہیں ہے، کوئی کچھ نہیں۔ حضرت گرامی مولا علی دی ولادت 13 رجب نو ہوئی ہے، 13 رجب نو آپ دی ولادت
سعادت با سعادت کتے ہوئی خانہ کعبہ شریف دے اندر بیت اللہ شریف دے اندر دیوار بند ہو گئی ہے دروازہ خانہ کعبہ دا موجود ہے اوتھے تالا لگیا ہویا ہے اوتھے تالا لگیا ہویا ہے پکا تالا لگیا حضرت گرامی سارے جاندے نے چابی لگا دے نے تالا اچھی بولو تالا نہیں کھلدا حضرت گرامی تالا نہیں کھلدا بڑی لوگاں نے کوشش کیتی چابی لگا دے تالا نہیں کھلدا حضرت گرامی تین دن ہو گئے نے فاطمہ بنت اسد اندر نے آپ دا بیٹا بھی اندر ہے آپ دا بیٹا بھی اندر ماں بھی اندر تین راتاں تین دن گزر گئے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم غار حرا اندر موجود نے غار حرا اندر موجود نے اوتھے آواز پئی سونیا جاؤ خانہ کعبہ وچ علی ہے اونوں لے کے آؤ تساں جانا تے علی آن جدو میرے تواڑے امام الانبیاء خانہ کعبہ شریف تشریف لے کے آئے نے لوگ سارے پریشان ہیں کیوں پریشان ہو انہیں کہا زور پریشان کیوں نہ ہوئیے تین دن تین راتیں گزر گئی آنے علی جناب فاطمہ بنت اسد اندر نے تالا نہیں کھلدا اچھی سبحان اللہ کو اگلی گل کراں مومن بیٹھے ہو مسلمان بیٹھے ہو ماشاءاللہ حضرت گرہ میں جدو اتنی بات ہوئی ہے امام الانبیاء نے فرمایا پیچھا موڑا ہٹو پیچھا مینو کے جان دیو خانے کعبے دے دروازے دے حضور چابی لو فرمایا میں بھی چابیاں لانیاں نے آیا ہے اوہ میں نو چابیاں دی ضرورت نہیں پیچھے ہو جاؤ جدو امام الانبیاء کریم گئے نے دروازہ ٹوٹیا دروازہ میرے نبی دے قدمین وچ گر گیا ہے گر گیا ہے حضرت گرامی جدو اندر گئے فاطمہ بنت اسد شریف فرمانے ایک نورانی چہرے والا بیٹا ہے حضرت گرامی میرے نبی نے اس طرح چکیا فرمائے اما فاطمہ بنت اسد مبارک ہو بھی بیٹا قاضی فرمائے انہا سونا اللہ نے بیٹا تھا فرمائے بیٹا ہے تے سونا پر نبی نہ ہے تین دن ہو گئی آنے اکھا نے کھولی فرمائے اما پریشان کیوں ہو رہے ہو یا چکیا علی نے اکھا کھولی آنے میرے توڑے نبی والوے کے مسکرا پہل فرمایا اے نہ رکھیا علی نالے لوابے دین دی گڑتی ادا فرمائے علی تین دن ہو گئے اکھاں کیوں نہیں کھولی ہو علی آ دن سونیا میں رب نال وعدہ کر کے آیا سی سب تو پہلے میری نظر پہ گی تے نبی دے چہرے تے پہ گی حضرت گرامی اس واسطے میں کہنا چاہنا ہوں سرکار مدینہ نے ایک موقع اعلان فرمایا وہ کیڑا اعلان ہے دو منٹ واسطے علی علی ہو جائے ہاتھ کھڑے تھے اچھی کہنا ہے سرکار نے فرمایا من کنتو مولا علی علی کیا بات ہے تو سیدھے پہلے تیار بیٹھے سی من کنتو مولا علی علی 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 جندے ہاتھ پائیں تندے غلام نے او کھڑے کرن مالکوں تو مولا مالکوں تو مولا میرے دل دے اندر میرے نس نس بول لے میرے نس نس بول لے میرے نس نس بول لے زہرہ دا شوہر زہرہ دا شوہر حسنین دا بابا حسنین دا بابا حسنین دا بابا حسنین دا بابا مالکوں تو مولا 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 دمشق دا نارا عمر دا نارا عثمان دا نارا عثمان دا نارا حسن دا نارا میرے داتا دا نارا جماعت
پاک کا تارا اہل نظر کی آنکھ کا تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا اللہ تعالی میری تواڈی عزت قبول فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین